سلام، من ناهیدم. امروز قرار شده قرمه سبزی چکنم با لوبیا چشم البولی، گوجه محلی و بادمجان. انشالله که شما را خوش بیه. خیلی ممنونم. خب الان لوبیای چشم البولی برای قرمه سبزیه. اینم سبزی قرمه سبزیه که شامل به زبان محلی بگوییم کوار، شنبلیله، اینم هل، اینم جعفری، اینم چغنده. البته سبزی برای سبزی قرمه هل، شنبلیله به دلخواه، از همه بیشتر جعفری. بهتره که سبزیانه نه خیلی با ساغه نه خیلی از اون ته بگیریم، به طور متوسط. برگن تک تک بکنید بهتر، چون ممکنه درون شم بمانه، شستنش سخت بود. گوشت گوسفند اگه بگو یه خورده دیرتر زودتر پزه گوشت گوسفند، ولی گوساله یه خورده دیرتر. اگه دوست دارید همزمان دو گودانمه، چون گوشت گوسفند خیلی جوش بکنه زره آبا. حالا بعضیانم دوست دارید قرمه سبزی خیلی چه کنید یه خورده قلم هم تنید، قلم کوچیک. اگه شمی گوشت چرب نبو تنید قلم کوچیک هم تفدیده ندارو، اونم بازم به دلخواه، اجبار نیه که حتما دو کنید. البته قرمه سبزی میان لوبیا قرمز هم دو کنید. لوبیا قرمز هم استفاده با لوبیا چیتی هم دو کنید، هر ستای امی قرمه سبزی پدر بابایی با لوبیا چشم بلبلی. با چشم بلبلی چه کنیم. قرمه سبزی میان گوجه محلی دو کنم، بادمجان سرخ کرده دو کنم، بازم گوجه بادمجان هونم به دلخواهه. یه عده دوست داره ولی بهتره دو کنید، چون هم ظاهر قرمه سبزی خوشگله کنو، هم طعمش خوب کنو، که باعث با فقط قرمه سبزی و گوشت فقط نبا. همیشه سعی بکنید غذا خیلی درسته کنید، به ظاهر غذا خیلی اهمیت بدید، چون هر چقدر غذا خوشمزه با ظاهر غذا خوب نبا بدید نیا. سبزی هم که وقتی پاک کنید بشستید، اگه خیلی سریع شمی کار انجام بگوید، پارچه تمیز درون اول زود خشک کنید، بعد با ساتور، من با ساتور خورده کنم، با ساتور نخورده کنید. چون لوبیا چشم بلبلی این لوبیا قرمز خیلی آب سیاه داره. من لوبیا کره انقدر نهم بپزم، اگه زیاد حجمش زیاد ببوس کمتر نهم. لوبیا معمولا برای 4 نفر 5 نفر که خورش خیادم بار بنا، اونم بازم به ذائقه کم زیادت چه خودتن تنید. موی امانی بهتر که یه کوچولو، چون خشکه انا خیسه کنیم، نیم ساعت یک ساعت انا وقتی خیسه کنیم انا درسته تفدید اون قرمه سبزی میان، چون وقتی انا پوسته گریدن مغزه تفدید ممکنه انا مغز شمی دهانه درموشو طعم بدی بده، تلخ ببو، طعم خوبی نره. خب عشان سوراخ کنم که اون خورش داخلش بشو،
البته ان لیمو آمانی وقتی کنیم خورشت میه ممکنه ترشی کافیه نداره. دوست دارید از آب لیمو، آب غوره، آب نارنج، هر چی دوست دارید استفاده بکنید. آب سرد درون انا لوبیای هیچ آب سیاهی بدیه خورده. این گوشت 1 کیلو من قرمه سبزی که کرده بارم برای 4 نفر 5 نفر این 1 کیلو گوشت اضافه. حالا من خورده کنم گوشتم بهتره زیاد ریز خورده نکنید. بازم به دلخواهه ولی من این شکلی بازم دوست دارید بدین اینقدی هم گوشت در قرمه سبزی درون کنید، اونم به دلخواه خودتونه اینقدی کنید ولی خیلی ریز نبا. خب انم از امی گوشت ام مقدار تازه اضافه مثل برای 4-5 نفر اضافه است. انقدر آب کنید فقط ایت تفت بخورد ایت جوش بگود غل بگود انه اون خونه آب پس بده نه بسنید فیشنید انه درنم که زود جوش باید. ان سبزی کم کم کنم که همه زیاده. بعدشم اول بهتره یه خورده چاقو مره خورده کنم. حالا بعضیان از مرغ هم استفاده کنند برای قرمه سبزی. منم دوست دارم. در یه مواقع های بعضیا از مرغ هم استفاده کنند. ولی در اصل با گوشت قرمز. البته اون قدیمیان هر چی مره استفاده کنید. مرغ محلی، اردک، همه چی مره استفاده کنید. الان ده برای همین خورشت هر چقدر چمره دوست دارید به دلخواه اونی خورد کردن سلیقه‌ایه. نیست خورد کردن سلیقه‌ایه. خب من مای تابه نه این که همه سبزی سرخ کنیم خیلی نشاله هم زیاد کنم. ولی یه خوردن آب خشک با یه ذره خشک باست روغن کنید بهتر. بعد دوست بداشتید بگفتم که پیازم تنید دانه سرخ کنید گوشت مرد کنید همراه گوشت. ولی چون من سبزی درون کوار داره من ده پیاز نزم. خب 10 دقیقه بنید به این صورت خشک آب و بعد روغن کنید بهتره. انا روغن
نمک کم دکنید که بچه می غذا درون تنید دکنید. البته بادمجان اگه از ان نازکترن بابا بهتر. گفتم که اگه دوست دارید برش بدید از وسط، یعنی روی نمینید سرخ با، ولی اگه خیلی برش ندید یعنی روی باید حتما بدید. از شکلی سرخ کنم. البته یه خورده کوچیک‌تر ببوسته به خوب بود، دانه نره. درسته خیلی خوشگله. بادمجانم محلیه. به نظرم که نه تلخی گرفته با البته اجبار نیه، ولی من دکنم که سبزی خیلی زود دون کنیم گوشت درون، چون وقتی که این گوشت با آب جوش کنه سبزی هم اگه خیلی زود دکنیم اونم جوش بکنه یعنی عطر و طعم هم از بین شو. بس بهتره همیشه گوشتی خورده بپزه بعد سبزی دکنیم من درون. بادمجان خیلی کبابی بکنیم برای برهنه بادمجان. کش بسنم من حتی نهم زیر شیر و آب. خیلی بادمجان نمینید آب نمک میره به من. از زیر شیر نفشار بدید خوش رنگم بود. چون دانه نره، اگه دانه بده یعنی دانه نتونید با چاقناک و چاقو بزنید، ولی بدید هیچ کدام دانه نره. زرچوبه دون گفتم روغن درون که روغن سوزه، روغن داغ بود زرچوبه سوزه. الان نه هم یه خورده دونم. بستگی با اون بادمجان و اون بادمجانی که داریم ان مقدار بادمجان رو ان مقدار سیر بستم. قشنگ له بکنید که به دهان نیاد. برانی هم خوبه، چیز نه دانه نداره. هر چقدر من بادمجان بخوایم از شکلی درست کنیم یا خورده پوست ممکنه دور بر بمانه صورت خوشگلی نره. درون دانیه بسنید. البته این دانه خیلی درشت نی بدنه. خب همین بادمجان کلا دانه خدا را شکر ندارد. به دهن ریشش به دهن نیاد. نگاه کنیم ببینیم من گوشت هم چقدر لوبیا برای اندازه زیاد یه خورده بزنم. لوبیا هم به دلخواه خودتانه، حالا کم یا زیادش. خب از سبزی هم سرخ کرده با همراه لوبیا. تو گفتم لوبیایی که جوش بدیم نه آب سیاه فیشدیم تو کنیم من دارم. انم سبزی البته یه کوچولو سبزی یا نه هم اگه احساس بودم این سبزی کمه دوباره دوکنم.
اگه بست بابا که همون مقدار بست. یه مقدار نمک نزدنی. یه به اندازه نیم ساعت تا 45 دقیقه که جوش بگود یه خورده آبگورو یا آب لیمو میانده کنیم به همراه لیمو امانی. آدم جان له شده یکی قشنگ له بگودیم. میده پیاز خیلی کوچیکه، البته خیلی جان دوست ندارد، ولی برای امتحان شما یه بار پیاز دکنید طعمش خیلی خوب با خوشمزه با. اینم پیاز ذائقه‌ایه ولی امان دکنی. من سیب. خب عشان با هم قاطی کنیم. خب یک نکته مهمی که در مورد ماست بورانی شما رو بگویم، حتما از ماست پرچرب باید استفاده بگو. اینا نعنا خشک، خلیواش، چوچاق هم یه مقدار میان داره. هر سته با هم قاطی بگودم خشک گودم خیلی طعمش خوشمزه کنه. اونم به دلخواه خودتانه، کم زیادشه خودتان تنی. منم مقدار فعلا دو بودم هم زنم اگه چیز بوست. انا همین ماست گرمالت، یه مقدار نمک. خب انا به هم زنیم بدونیم انا ماست چقدره، کمه زیاده. خب انا ماست الان کمه، دوباره دکنیم. ماست کم کم دکنید که بدونید چه مقدار باید دکنیمه. خب من احساس کنم من خشک اسباب کم، یه مقدار دکنم. البته ناگفته نمانه، شما اگه دوست دارید یه موقع درارم تنید دکنید میان. اگه اسباب خشک پونه و نعنا خشک نخواهید دکنید درارم تنید دکنید، چون کبابی تازه شده یه خیلی خوشمزه بخور. خب انا الان روی تزیین کنیم. انا موقع غذا خوردن اولیم. من لیمو امانی بگفتم که کفاف ترشیه خورش زنده آبغوره الان کرد دکنم که بخورده خورشت بشه. آبغورم به دلخواه، چقدر شما دوست بدارید ترش بابا چقدر نبا. این لوبیا هم بست خوب. نمک همیشه دنبال داره. خب بعد یه مقدار چشیم که بدونیم نمکش خوبه یا نه. فعلا همین مقدار بسته تا انجام دفت. چند گوجه خوشگل میره باید بی زحمت، ولی بازم باقی داره که جاده کفه.
برنج کنه یعنی اینقدر ماشاءالله من ری کنم. تقریبا جا کفته انا گوجه محلی کرده کنم درست نمیاد. فقط باید طوری بمانه که آب تم دخل. هرچی ریستر بهتر، گوجه های کوچیکتر بهتر. انا گوجه هم بپخته انا من بادمجانم بهتره خاموش کنم بعد بادمجان نده کنم، چون بادمجان له و خوشگل نیاد. حالا اگه خودتان دوست دارید تنید بنید جوش بکنه، ولی من بادمجان اصلا و نلم جوش بکنم. این شکلی برای لیزا بریز. برای لیزا بریز. خیلی خوب سر آقا شما خود برای خود دو با چند البته بفرم. مرسی. بس